اڄ پاڻيء واري سين جي خوشبو پئي اچي، جيڪي سچي گيهه ۾ رڌبيون آهن. مرادان، او امان مرادان! ڇوڪر هليا. ها با ها، اچي ويس. امان، ها با. اڄ سچي گيهه واريون سيويون ٿي ٺاهين ڇا؟ ها بابا، اڄ مان جيڪي سيون ٺاهيان ٿي نه، نجي گيهه جون سچي گيهه جون ٿي ٺاهيان. صدقو صدقو، ڇو اڄ ڪا وڏي رات آهي ڇا؟ بابا، امان جو ٻارو آ نه، تڏهن مون سيون چاڙهيون نه ختمي جي لاء. واهه ڙي مرادان واهه. واقعي ڌيئر رحمت هونديون آهن. زماني جي ظهورن ۾ مون کان ته اها ڳالهه ئي وسري وئي ته ڪو اڄ منهنجي زال مريات جو ٻارهو آ. نه بابا، تو ته امان کي وساري ڇڏيو آ. نه امان، وساريو ٿوري اٿمانس. بس آسرو پليو اٿم ته وڃڻ واري موٽي ته ڪانه ايندي. خير، تون تڪڙي ٿي جلدي سيون رڌي وٺ ته آئون شموء کي ڏيان ته وڃي مسجد ۾ ماڻهي جو ختمو ڏياري اچي.